سوري دي بوغا دي ونشال بي ما شاء الله اسم غدي تبعي الحمد لله 4 وجه علي غدي هن 7.5 وجه چلی اسم غدي دي بيو ٹیم اللہ تعالی رحم کرے شکر چلتا بھئی اللہ خیر کرے چاہم اے واسا کم بی ال تک پوچھے سی اسا اگتے وقت کرون دا سفر کرے سو دور اسا کیا گا کرون چاہ ہن ماشاء اللہ گاڑی تے بیٹھے ہوئے نے اللہ تعالی خیر کرے چاہ جلا بکھرے چھوڑ نکتے ہوئے نے اللہ رحم کرے